cours conducteur, page 10. Alors, conducteur maintenu à un potentiel constant. إذا ناقل في كمون ثابت. Donc, on choisit par exemple un potentiel nul en reliant le conducteur B à la Terre. Donc, عندنا هذا الناقل B نربطوه مع الأرض. إذا الناقل B نربطوه مع الأرض فالكمونه يكون ثابت ويساوي صفر، لأن الناقل تربطه مع الأرض الكمون يساوي صفر. إذا ننسى هنا هذا التأثير هنا. فماذا؟ عندنا الكمون B الكمون هنا يساوي صفر، وB حيادي أي مجموع الشحن الموجبة تساوي مجموع الشحن السالبة. الآن في المرحلة الثانية نقرب الناقل A إلى B. فماذا نلاحظ؟ فنلاحظ تأثير هذا الناقل A على B فيحدث استقطاب. هنا تظهر شحن سالبة، وكذلك من الضروري أن كذلك هنا تظهر شحن موجبة. ولكن ماذا يحدث؟ بما أن هذا الناقل B مربوط بالأرض فهي الصورة هي كما لو أن الشحن الموجبة تسربت نحو الأرض، ولكن هذا غير صحيح. هي شحن سالبة أتت من الأرض، وهنا نعادموا الشحن الموجبة. هنا عندك زائد ناقص زائد ناقص زائد ناقص، إذا هنا الشحن الموجبة غير موجودة. إذا ماذا نتحصل؟ نتحصل بأن الكمون B يبقى دائما كمونه معدوم، ولكن ما كانش أي B لا يؤثر على A. هنا ما يخرجوش خطوط الحقل منه، فقط من A هو اللي يؤثر على B. إذا هذا يعرف ب لما نقول الكمون في الكمون ثابت لناقل. Donc ici c'est juste pour dire que le sol et conducteur forment alors un conducteur unique et les charges positives sont repoussées dans le sol. D'accord? Alors maintenant on va voir l'influence totale. التأثير الكلي. Alors التأثير الكلي، alors soit A, un conducteur qui porte une charge QA. إذن ها هو ناقل A يحمل شحنة QA. Soit aussi un conducteur neutre B. إذن هذا الناقل توجد دائما نذكر الناقل الحيادي B، ولكن هنا عندنا ناقل يحاصر تماما هذا الناقل. هذا ناقل مجوف. Donc ça c'est un conducteur creux. Il entoure complètement le conducteur A. Alors un conducteur, le conducteur neutre B qui entoure complètement A, il a forcément le conducteur a deux surfaces. Alors le conducteur B est creux est constitué de deux surfaces. إذا الناقل المجوف له سطحين، له سطح داخلي تحمل شحنة QE، وله سطح خارجي يحمل شحنة QE. Donc le conducteur B creux est constitué de deux surfaces portant des charges QI et QE، ولكن بما أن B حيادي فمجموع الشحن تساوي صفر. إذا هنا nous avons QI زائد QE égale à 0 parce que B est neutre. D'accord? Alors, ici, qu'est-ce qu'on voit? On voit que toutes les charges, toutes les lignes de champ qui sortent de A arrivent sur B. إذا ماذا نلاحظ؟ نلاحظ أن كل خطوط الحقل التي تخرج من الناقل A تصل إلى B بدون استثناء. فهنا نتكلم عن التأثير الكلي. التأثير الكلي لماذا؟ لأن كل خطوط الحقل هنا تصل إلى B. Donc toutes les lignes de champ qui partent de A aboutissent à B. On parle alors de l'influence totale. الآن نريد حساب هذا الشحن QA, QI و QE. إذن هنا
نستعمل نظرية غوس ونأخذ مساحة داخل الناقل بي. Alors je prends voici ma surface de Gauss. Alors هنا خلينا نذكر الناقل بي متكون من سطحين، سطح داخلي وسطح خارجي. هو الناقل بي لأنه هذا هو الناقل المجوف. نأخذ داخل الناقل هنا نأخذ هذه المساحة، مساحة غوس، مساحة ما مغلقة نأخذها هنا. إذا نقول بأن تدفق الحقل عبر هذه المساحة، مساحة غوس اس جي، تدفق او دي اس جي يساوي صفر. لماذا؟ لأن هنا الحقل داخل الناقل معدوم. أنا من خاصيات النواقل أن الحقل يكون معدوم. Donc on prend une surface de Gauss, une surface de Gauss à l'intérieur du conducteur B, et le flux à travers le flux du champ à travers cette surface est égal à 0. C'est E dH. Pourquoi? Parce que E الحقل هنا معدوم. لماذا الحقل معدوم؟ هذه من خاصيات النواقل في حالة التوازن. Donc on a toujours considéré un conducteur en équilibre, donc le champ ici est nul. Comme ici, le champ ici est nul. Donc le flux est égal à 0 parce que E égale à 0. Mais le flux c'est quoi? التدفق كذا يساوي مجموع QI على إبسيلون صفر. alors هنا إذا هذه مساحة غوس SG مجموع QI c'est quoi؟ c'est الشحنة الموجودة على سطح الناقل A QA زائد الشحنة الموجودة على السطح الداخلي للناقل B. donc la somme de QI c'est QA plus QI. mais التدفق يساوي صفر. donc la somme des charges est égale à 0. donc QA plus QI égale à 0. et donc nous avons QI est égal à moins QA. d'accord. إذا بتطبيق نظرية غوس هنا مجموع QI يساوي في التدفق مجموع QI على إبسيلون صفر، فنصل بأن QA زائد QI يساوي صفر، وبالتالي QI يساوي ناقص QA. وأخيرا عندنا الناقل B حيادي، إذا QE زائد QE يساوي صفر. إذا QE يساوي زائد QE يساوي صفر. إذا QE ماذا يساوي؟ يساوي ناقص QE، ولكن QE يساوي ناقص QA، أي ناقص QE يساوي QA. إذا شحنة QE تساوي QA.